بكنا تبغى يكون بسنة تبغى بكنا هم يكون بسنة على الجرات بزوج بركة زلمو تجلبهم زي نفسه كل زي تفرفنو كل بدات هونو بالتات كل بدات هونو مننتات نقول هنا مسعالا زرع منا طبعا لنا سلذي كراس السر التي جوابون ولا تقرأي أو كل ذكاء تنبرة أقوى مرتعدي تزيوكو هنا بعدي إسكاولوي حكيم ومصلحة مسكنا لنا تمو سلذي تتعمل حق أقصد تاتون الله كبيرة أكيد بعدها حمباشيا ناتنا تزوج تقول بمس كزين وريسر حلمبر تريتناس أمونغو فيجو تنجرون إلى كبيرة نات حلال خايف زيادة آيات ملكتنا تمرتنا حكمتنا سنيتنا متحل لنا مرنا عين ناتنا عين أولينا الغريب تلي غنو ولدنا تتنايس ناتنا حتى أنزل تايو دهرت تري منسجم كي الجزاس مغنيات تحلال نزري أنا ذنو تحدى لعزبة تحدى تحزبة تقولس تتحيسها نوض زمن الشجار تتحيسها حتى مختار ديا ويوزرين أتمنى نغيره نال مسلمين بين نوازنا من هالجنا كيف بيننا كويلنا يا ولي نحمد تمرين نشوف سلالي تحمباشا أي تقارسات يا ولي ورسم باشا جيل خالد كم زيادة دور وقوات بعد تطور اللونا يا تذكر الناس أو وش تعاصينهم الحادث ذا وينهم تسرسلوا الله زيادهم تمرتهم سنيتهم كعليس كعليشتوي كعليس كعليس منسي نقول له بحادث كبيرة تحمباشا كل اللي يسقطه تابع الذي أعاد عليه يقول تريشتوي يقول بزي عدلو بزغلو تريشتوي يقول ما خلاتها سكيكان يقول هاي قبل زخالة حقهم كاتون لا يقول تجارب ناتي كورس كتي يلا أمن أبتا كيف بخيريو أبتا حمباشا خيريو أبتا مغنيات الله ومغنيات حمباشا خيريو زيادة آيات الجمال نازلنا بهلنا مغنيات الله ونعيو بهلنا مغنيات حالنا نعيو بهلنا مغنيات سنيت نعيو بهلنا مغنيات شقارنا المتحلة نعيو زبل عويو نجر تم حلالنا تم بغتاول كي الساعة يلوى كلها عطا سلس تبل توصلاتهم تلبت حيزهم قرانا ولو نعزهم تلبت تلبت كاطا محل تبكيسة نقول عن بتجرح سلذي حتى الجباب يكون عنكم ظل بالي كاطا محل النساء وقيل النامي كذا نعم أتقرأت كذا كامل أتقرأت حنامي كذا نعم لا يتجي عن ذريحية كامل يتجي عن حنام لا عن سلذي زوج بحال يملأ يوم سلذي عن حاجة دي تركنا أو يمتلئ تركنا أغيرنا يمتلئ بدل أن تسجل تقول كلامنا فوائد برانك إلا زلت إلى النازكنا يوم نهار بعد تقول جلسنا لنا نام أخذنا صراحي خدمتي ولا يجوز تصحيح ولا تبغى يجوز تصحيح سندي زبل هذا حبيبي مكني اللوجو هذي سلذي تنبت تعلمون زكيتاتين تنبت تعلمون ملك اللون يوم مجلسنا نتعقد مجلسنا يوم نتحفظ البينات بعثنا نتحفظ في تقول نقرأ زين مهاجي تايم سلام والنتيجة تزين كهاجة زميلي كنا عمد كنا أي كتر منا حبت على الجوا زتفل عليه نبكين زتفل عليه نبيات زتفل عليه أوش وشاتنا يفكر وشاتنا وصحي بعثنا نقتل نحزن كنا قرنا زيادة على الدرا بايلتنا أنا نحكمنا جيل بحادة تقولنا حادنا أمم بناول زبرنا نقدر يقول حتى يقولوا بدي داعيهم
على الإجراء ويوم يوسف الله نزي أثر المنا سلبي سوسن ذيك أقربو نهاري من كي يفزعندي سوسن كافي نايوس كود تتكس زمن حمدي كان كرباي تعيش بكس سلبي كلي علي نمتاي معس عمل بيلو كلي يوم نتاي نمتاي يزبل ناتن تريكل تاريخاو بطاطو نفسه حيجيرينا تعالي ونجربين سبعة بدل وتقومن ناوش تعاتنا تنرتاط ونفكر خلنا زلنا ركّ مشترنا فكارياو بزبل فكروا منه فكارياو بزبل قرنجر أمتيو منه سلذي إذا مزحف زيا تقالوا ندحرك نسينا من نتنا انتاينتنا مغنيات تلاونا هنا قالنا كبيري زجاجة مزحفيا هنا تبعي يستخدمونه مزحفي أو شو أصحاب ساعات يوم تدخلوا عبيتي ومناقرات كيلو صغيرين سلذي كلنا كنا نقول دنيا زلنا كلنا كنا نقول القرآن زلنا مزحفي كبيري هذه حالتي في الجبلة أبي صراحة صراحة حدا الكباب تروحوا هذه زمان أقول لنا تعبنا إننا عطنا من نتنا جدنا ما حدنا نفرم سأعطي ما يجي نصرة سلسلة تحيل وزنايا تحيل سبلو أقول تراي زنالة هذا جمهوري ما تحصل الزلزال نور زماننا نحنا كانت علامة قليل تريانا نلقى زنالة تسلسل صراحة صبري زنكتا زغم وطوي حدث جامع زبها من تاي زكبر من يزدورو معاد زكبر اسكان خلدي يجي يسألني مخني أطول نتدو كمتي نداناس مغنى زجاجة تنقلب مغنى زجاجة نايوعم تلبس كل يوم فلت حواوس أي بلد نايوعم شغال تجبر شغال تجبر فلتير زني مقبل فلتير زنا عقلها وين تتعمقي وين تستعمقي وين حال تعمقي زي حد حيات تلتزمون زلوي نزين من تلسرار حاجة ورثاتهم أمتيو زلوي جمعتي هذه أنا تجمع تزبها علي بابو نورو كمون جعس بوتنا دين ما يبغى ويبوتنا إننا نسوع زين كل ده بيجو تاسو محاولة ناريو زوسر هو أجر رام هنا نسوع هنا سرحي يجري أكبر الناس أنا بعدين جام يجبرني تذكر عمي مصرف مسيء جام أراس نيري الشعور بفريق علي بابو زبها جمعة زبها تلاقيو زبل نقول زبلنا تحفظ الناس للتخصيص حياة المبتلو حياة المبتلو للتخصيص مغنيات خطري للتخصيص مغنيات امرتي للتخصيص مغنيات حادنتي حاد الوظيفة تمام راي بيتم تسلم بدنا كلام أفتكر تايس يفوري بحال من متى حادنت سمو عملتي نعلن تفتت كي راي نعلن تفتت حي كي تمام طنت للتخصيص مغنيات حادنتنا أيوه زيوم بسيرنا يوم زيوم زودنا يوم زيوم بخلصنا يوم حادنتنا تمرتنا تعال نسمع حدنا تي براتنا نقول تقول أي تقول تعال نسي بوي خلنا نقول ناتي رديجي بناي هذا ما يشتغل رديجي أنا نوقع له سو حدا معتوي ناتي أنا نقول يدرس حدا ولا يكون تدري دول الناس أنا نسأل تزول رحمتنا يكذب كلنا نقول لنا وذيك نريد جبلنا صحابيو صحابي أن يلا سمعت بني أن يلا تعمي يتمسك جبل هذا When you come for holiday, music holiday, private holiday,
እነዚህ ታች ትንኩ መጽሐፍ ትንረክ ናይግድል አለ ውልቀይ እነዚህ ባህል እዚ ዓብይ ክብሪ አውቀት ነው ናይ ከባቢ ናይ ሓደ ከባቢ ምዃኑ ይኮነን ከምኡ ኢልና ክንገልፆ ይግባእ ናይ ከባቢ ትውልስ ካብቲ ከባቢ ወፃኢ ዝርድኦ ሰብ ዘየለ ቋንቋ ሓደይ ደርፉ ሓደይ ከይተዳለወ እውን ካሊእ መጀመርያ ግዜ ዝረኣዮ እውን ስዑሉ ዓብዩ ክስዕስዐሉ ክሕጎሰሉ ዋላ ከፊሉ ከጠቃዑ ይኽእል ሕዚ ከምዚ ዝበሉ ኣብቲ ዋና ዝሉ ብበዝሒ ከም ተጋሩ ንጥቀመሎም ናይ ደርፍታት ተዋስኦታት ፆታታት እዚኦም ሰለስተ ፍልይ ዝበሉ እዚ ንሪኦ ዘለና ሁራ ሰለስተ ከምኡ እውን ናይ ራያ ጉማይ ከምኡ እውን ናይ ደርቢ እዚኦም ሰለስተ ከም ናይ ከባቢ መሲሎምና ከም ንርዶ ጌጋ ዘይሰብኦም ሰብ የለ ዘይሕጎሰሎም ሰብ የለ ምኻል ዋላ ትግርኛ ዝበሃል ሰዎች ኩሉ ስዕስዖ ብምሉእ ትግራይ ዘይኽእል ክኾን ይኽእል ከም ሰማይ ኮፍ ኢሉ ከጣቅዕ ይኽእል ማለት ብዝኾነ እዚ ባህል እዚ ክንዕቅቦ ኣለና ዝብል ካብ ቀደም ጀሚሩ ሓሳብ ኣሎ ብሕጂ እዚ ሁራ ሰለስተ ኣነ ዝሓስበ ይነግሮ ብሓደ ወገን ክትሪኦ ናይ ወታደር እውን ይመስል እቶም ወታደር ዝገብርዎ ሰልፊ ካብ ኣውሮጳ ዘምፃናዮ ይበሉ ብሓንቲ ናይ ኣውሮጳ ዓለም ለኻዊ ስታንዳርድ ዝድሕር ኮይኑ ጎና ጎኒ ክንፊሎም ብምምስዋስ ኣካላት ብምጥንካር ኣካላት ንሰብ ብምንዕና ብምሕጓሽ ባህላዊ ውሽጢ ስለዝመፅእ ተጋሩ ኣብቲ ናይ ወታደራዊ ስልጠና ካብ ጋማን ማለት ፀጋም የማን እንዳወልካ ትስለጥ እዚ ተዝህወሰ ፅቡቅ እዩ ኢለ ዝሓስብ ፅበት ከምኡ ድሕሪ ጌርና ስማዕና ተቕብሉ ዘለና ነገር የለን ዘፅብቐልና ከዘይኮይኑ ንሓና ፍሉይ ዝኾነ ወታደራዊ ጥበብን ክእለትን ከም ዘለና ንርኢ ምዃንና ንሪእየሉ ናይ ባዕልና መንነት ከም ዘለና ከምዝታት ንሪእየሉ እውን ስለዝኾነ ማለት ብካሊእ ወገን ከዓ ድሕሪ ኩልናህና ንሕጎሰሉ ኮይና ካብ ኣላማጣ ይምፃእ ካብ ሑመራ ካብ ራማ ይምፃእ ካብ ሳምረስ ኩሉ ሰብ ዝሕጎሰሉ ሓደ ዓይነት ፀወታ ነገር ኮይኑ ንምንታይ ኩልና ከዘይንፈልጦም በፂሖም ዝበሉ ዘይፈልጦም ነገራት ኣለዉ ናብ ትግራይ ስብና ብውሽጥና ስምዒትና ዝተንክፉና እቲ ድፍረት ከይኸውን እምበር ቅዳሴ ባዕሉስ መንፈሳዊ ኮይኑ ካብ ሙዚቃ ክጥቀምሉ ከሎ እንታይ ኣለዎ ናብ ዓለማዊ ተዝኣቱ ዘይሓስብ ንዚ ጌርቶ ምስገባዶ ንባዕልካ ትሕጎሰሉ ብካሊእ ወገን ሰብ ኮዚ ዘይቅፅፅ ዘይፅን ማለት እዩ ንዓና يحكسنا كنا نحكسنا كتن تمر تصوير عنده يلعب يرعفني عميل أبيت مفهمي بعد فكتو خمس خير زوجته ومجد العرض كم زلوا معي كل عس هذا نقدر نحن مهارك تنبرد راح يزلنا كامبر داوي نقدر يلون ولا أوانا تقريبا حرنا كتاني ولدنا تنكرها نحن نبعلنا قوم هن ما لنا كذا نبعلنا قوم كوكالي سفلي زدور الناس قوم أنا يخلي كذا أفلتنا أزمن حدا الذي بيستقبلون قوم قانا مسمينتنا نبدأ كلنا ما بس مسيرة تنقل إحنا مفروم كلنا سيء أوي هذا سأل مثلاً يوم بحال غيرهم يعملون أو هذا عادي هذه النظر العمس
ታይቶ ጀምሮ ማለት ሊንጓል ሆነ ሰቢና እንደዚህ ሐሳብ በጽው ማለት ሊንጓልስ ብዙ ቋንቋ ዛሬው ሰቢና እንደዚህ ይሳለም ከራራ ሰለለው ታድናዝ ለዚህ እንግሊዝኛ ይሁን ፈረንሳይኛ ይሁን ጀርመንኛ ይሁን ናዛት ተዳቸው ይሁን زين الربعتين بحاجة مهارة نتوقع لجوء سكوم الدنيا سبت بناسب المهارة هذا قام قتل كايفون توم زينات كتقولوا يا بيك مالك يقول مهارة كوانا بحرف الناي بحرف الناي نسبح بين الجابات تلو تبغى زي فتيل لأنه عالم زيادة تجاز هو وهي تجاز هو تبغى يسوي وسرعة ስለዚህ ተምካዶች እንደሆነ ሲጀምር ነው ከከለ ነው አተም ተጠቅሞ ምልስ ንባዕልና ሰው ድሮህ ወለና ማለት አለቀን ማለት ምስተምሰባቱ ምርጋታን ሰዓቱ ሁሉ ምርጋት ቆዩ ስለዚህ ማህዋት ለሙአንቲ እዚህ ሐሲቡም ስለጀምጡ አብይ ምስጋና ይደረግ አብይ አድናቆት ይዘለል أو هو من قدر قاز كذي ذكر بالكبر ذكر حسابنا إنه تعيد تعيد بالكبر تعيد مالك أفتكر إيش عدنا دي عدنا الوطن بدينا كم عندي كذا أنا نقول بس تعيد بالك بياسي بال فريد ما تجي لهاي النجارس مسخت سمعوا العفو قام قاز كذا نجار زي ما حس تعيد سمع نجار كلها شمال دوس صباح سواء زوجين دابتونا كاز مكاوي كيتوسي كاز مكاوي كيتوسي بين حنبيل كم خير من كعفو بين المسألة بسرعة بريسكم من المثال أبي لبازي مثال من أدراكم كواي حش هواء بترخبت سويتي حاولت تابوك سنتر هذا تلميذ زوجين سحرني شو اللي هالحاجة اللي رمز حيث خبرني أنا نتعلم من الاستدلال زجاج من تيانا يحسن تيانا أتمنى النادي نحن فلالي حلو كأني بقى كنت كميشن إذا كنت أعيش يوزع الفيس يكون بعزي هذا أبو تاني نمسكه سلسلة إذا نايلهم ما تتحسسوا كم زول الجدوفو internationalized واري هذا سبس universalized واري نوبسوس تمهار المغنياتس أو عالم سنين مساحة كريس تماتكاس عالم تردد نناتكاس زول الفسكات من بريكون لذي لذي زمان نايلهم مزيكا بالكامبس هنا غير الحالي وتحسبون أولو بريد واحد نقول رئيس بالمالي دسيولم أدسيولم نحن نقولهم يمتم قلوا سخون تقول رئيس نحن بعد الأيام بورو والعس بعد يكون نتحس نحن نعبي خلنا نزارو أكيد بينوبس وقال إثبات زدليل أنا أقصد مثل عديل لأن الخليجية يتوكل كل شيء لا عاد خمسين أنا مثل إلى الحزير الجاي تقول عاد واحد العين أقول زنقارة هاي ما نتجس هاي ما نسنا ونكو هاي ما نسنا إن نخدرس كلامه كله ركز على إنه بوزي كذي بوزي فلت سري ركز عليه أبو تاجنا كن مديرهم نه أبو سيلي تبورة تجاري ولا لا نديك تمهاري نديك سلسلة تقول كنامورم كلنا بهم زعيم كنامورم لنا أنا أبي نجاري كنايلو مانتي تاج أنا خاب تيجي بار أو كمان زي ولا ستايل أتمنى بسماي بيجي لنا بسماي ما زناب ترحيز مات زناب كان كنا ما عليكم كانوا كلهم يسلكوا كلهم هناك تمرير سلبهم هنريد من هذا تقوينه كذا ون زارع كذا كذا نورو
نايسب رست بهالجيل ولا رست زلهم سوات زلال مفترس تخيل وروس حتى اشتغلت هذا زويس كل زي عملت مستغمدة شهرنا عاتو يمزقر وهو مريض لكن جميل من قالوا أنا مريض خوي سنة يقول ساعات يجرنا سنة خمس ولا هزم هاجرين فترة عندنا تجارب زعلان تجارب لنا تحسسوا انكر ولا قوي تجارب عبي عادي نايت مريض متوابع يجري تبهجن فيدل تاريخ أمال تاريخ زمانه تدري اتناقص كوش من تسعين كان قوي ولا وسالين مهار أقصد سرنا كيف نكون دولنا من يقول لمن لنا بعد كلمة يمشي منو قبل جناه ثم يشرب كل بيت زور زوري لتخوض تلك في لم في يوم بعد أمس الجمعة بعد نلا من جزاء لنا هلاي نفتو لهم السوات لازم خمسة لنا ما عليه الجمعواتي كم مبارك عبي نجاري شريعة عبيش بركة نجاري منا أبحثوا يا شيء منيرون إلى هزايا كل خش نبحثوا إيش تبغوا بقولكم دليل كونكون أبحثوا ما بيكرهوا حامد المنزلين تبحثوا إيش والوس من هرينا الكون يجزل عشوش تناولنا نبلس معنا كون يجزل عشوش سلسي تي لما تجربين كلنا نراي زعيمس بويتاي بارين زعيمس نقول نسرحي تمعاري تماري نسعى سعي ايش يسرح كلنا نبغى نسال لنا مسرحيه كان ما يسرح قلوب سبب سبب فلان كنا لازم امتحانتي وكنت نجاح كفتز نورت لكم على الدعوة عزمي بالدعوة كذا كنت هذا نجارات اللي دور بس زاري كانت في مسحات ريعتي سيد محمد السيد كرايز مسحات كوني أوش تنايت بس الله سيد يذكر مني يذكر بعدين أكتب من يذكر أصلاً كلهم كلهم مسجد مسحات ومعهم فيه أصلاً لا يصير معه بيان أمه ومنته مسلم سر تمام يسجدون جدا من مسحات أيكم فكأسرائيل من يوم مثلاً من قبل نتبت عليه مسكون عملاً هذا عندنا هذا تنين كم تفاعل اليوم هذا لما سلسلة زيزك برعايته يهزمني زلنا اليوم من حسب القرآن عبي بركة له هزمي عبي محلي له هزمي نستعد لنا نحن بزلنا مو متحف تقول نعتقلهم تعتقلنا يو جزانا تتقمني لكنا ونكمل وذكر أبونا إننا مسلمون تقدم نايب بويتناس جرام مرام فويس على شيء ما تشكله بسرعة نايني كراجل بحالي راجل حتى بالمستكس معلوم ناين تاتا تخون كلا يجبر الزلمس عارف نكره يجي لكن هو تقرأيش نومي بسوائي يارم كمستاف نكره استنى لقي تاجر نايكم بزنزار المسحة إذا هو نقول كون سوينا فترة بلا عمود راحي سلسلة بعدكم بوي مسحة كم غير سكك كم غير ناتوس دوركم بكتيركم كان تبغوا سلسلة أمانة سلسلة كيا هتبغوا سلسلة مسحة سويسنا أوكازانا الحرام بيتنا يوم كم تكنون يبغوا نيشتري بزغاو أنا هم زاوية بني وقرصان كافت ودونيو يعجز من السر زي سيدة زمان لو تجاري اليوم تخيمة مدن يوم في ريسيرش
እስካሁን መጨደው ትንከል በለፍጠት ዝም ዓርፍ ካራፈሩ አይኮነን ከምዚ ጻሐፈና ደወል ካራፈሩ እዚ ተጋሪ ዝገበረና ታው ሰናው ኣብ ሓሳብ ሓደ ከለና ኢና ተጋሪ ቆቡ ትግርኛ ምዝራብስ ሓደ ግዜው መጽሐፍ ከዛር የሚያህል ግን ከማራ ይፈነስ ግዜው ሆን ሓደ ይሁን ትግርኛ ልጅ ብለማስ ለከነ ንስታይል زما بالات مجرم ترجمي عن تجاكس نتبالكس والكلام بعد اليوم زما بالات مجرم فلت ملنا مالي كنا درada فينا زي نحن درada زلنا يرجعنا يبو ወረዳ አቅቢ አይተ መስገን ከንቲባ አይተ ደሪብ ከንቲባ ከተማ አፄ ኃይለሥላሴ ተጋዳላይ ተስፋዬ ገና አባል አመራርሓ ሰራዊት ትግራይ ዓበይቲ ዓዲ ተወከልቲ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ብፍላይ ከዓ ገና ኣፅቢ ወንበርታ ኣይኮ ካልኦትን ንስኹም ኣባላትን ኣመራርሓን ማሕበር ምልማዕን ዕቃብን ክብርታትን ድርጅታትን ኣፅቢ ወንበርታ ኣባላትን ኣመራርሓ ማሕበር ልምዓት ወንበርታ ኣባላትን ኣመራርሓን ማሕበር ስዑዲ ዓረብን ሳልያዊ ከባቢያን ዓበይቲ ዓዲ ጸሓፍቲ ተመራመርቲ ደረስቲ ፈተውትን ተወለድትን ኣፅቢ ወንበርታን ኣከባቢን ትካላትን ውልቀኹም ወኪልኩም ዝሰርሐኩም ኣጋይሽ ሚድያታት ክቡራት ሰዋና ናይዚ ዕለት ደረስቲ እዚ መፅሓፍ ሁራ ሰለስተ ዘይተቆረሰ ሕምባሻ ትግራይ ኳዕ ሰላም መፅሓፍኩም ጸሓፍትና ለንኳ ነዚ ክብሪ በቃዕኹም ኳዕ ፈፀመኩም ኩለኩም ይደሊ እንኳዕ ንቅነ በዓል ልደት 2018 ኣብፅሕኩም መውዚ ዘለኹም ዕድማታት ኣይሽሙ እዚ መዓልቲ ልዕሊ ናይ ሓደ መፅሓፍ ምምራቕ እዩ ልዕሊ ናይ ክልተ ወናናት ጸሓፍቲ መርዑ ናይ ሓጎስ መዓልቲ እውን እዩ ናይ ኩላህና ናይ ሓጎስ መዓልቲ ትግራይ መሓዛ ቀዳሞት እያ ተገሊፃ ዘይተነበረት ዓባይ መፅሓፍ ብትሕዝቶ ብስፍሓት ጂኦግራፊ ዘይተዕቀን በዓልቲ ረዚን ካባ ብቁፅሩ ዘይምዘን ወናን ኣኽባር ህዝቢ ፍልጠት ኣመስነት ናብ ወለዶ ኣብ ምሕላቕ ናይ ባዕሉ ዝኾነ ዓብዪ ወለዲ ካብ ዝነበሮም ቀደምቲ ወለዶ ዝነብሩላ ዝነበሩን ዘረከቡና ብዙሕ ሕማቕን ፅቡቕን ሰጊሩ ዝመፀ ህዝቢ ዝነበረና ኣብ ቃንዛ ዘሎ ክብሪ ሓዚ እውን ናይ ደርጉ ሓሬት ምዕቃብ ምልላይ ምስልናት ምሕላፍ ዝፅበየላ ዓዲ እያ ክብሪ ወለዶም ዝቐፅሉ ብዙሓት ዓበይቲ መናእሰይ ጸሓፍቲ ኣለውና እዛ ኣዳራሽ እያ ምስክር እያ ካብቶም ዓበይቲ ዝተኣተዉ ሰዓብቲ መናእሰይ ኣብዚ ስለ ዘለዉ ኣብ ትግራይ ብዙሕ ዘይተቐልዐ ፍልጠት ኣለዎ ብዙሕ ዘይተበልዐ ባሻዎ ብዙሕ ዘይተገለፀ ቃንዛዎ እዚ ቃንዛ ናብ ሓጎስ ንምቕያር መጀመርያ ምስ ክብርታትካ ምዕራቕ ይጅምር ምስ ክብርታትካ እንትዕራቕ ክትገብሮ ስለ ዝግበረካ ነገር ትፈልጥ ካብቶም ክትገብሮ ዝግበአካ ነገራት ሓደ ብዙሕ ኢድ ፀላእቲ ዓሪፍዎ ተፈተውን ተፈራሪዎ ኣብ ምጥፋእ ዝርከብ ፍልጠት ሕሉፍ ወለዶ ክትዕቅብ ትለዓዓል ንክትዕቅብ ተፅንዕ ድሕሪ ምፅናዕ ትስልል ድሕሪ ምስናድ ያው ከም ዝመሰሉ ንስብ ሰባት ትመፅእ እሞ ስለ መፃኢ ብዙሕ ድልድል ተነፅፍ ማለት እዩ ሁራ ሰለስተ ኣካልቶም ብጣዕሚ ረዚን ትርጉም ዘለዎ ዘመናት ተሻጊሮም ዝመፁ ኣክሱማውያን ወለድና ኣውሪሶምና ዝሓለፉ ዓበይቲ ክብርታት እዩ እዚ ክብሪ እዚ በዓል ልደት
أدلو أميلات تعزي كونس أعلتاوي من نوارو تكارو سفكي زرازلو لو مقع كاتقراي يتسئلو تقراي أزلو عدي ينكسلو عوي كبر تقراي أقسم على أوري سونا لو من إحنا كن كورسو نتسبير لنا عوي باشا تقراي تمسحون سوي زلنا كما سرت وتيو أو تقراي زرازلو عدي كناقص جميل زلو مسوات من النتاز بدل بتصار والبتات تمالي لو من صلاح الزقون بالكات تجارب جرمات تجارب مغارات تجارب أمنات ملونات مغلتي حوار حبس زقنا عوي كبري راسنا عوي شيء بالكوا زنك سلوك عوي واني تجارب أو راسنا بيخاي دماغ بيخاون هيتحبس نتكلم نتحبس حد لا تفكر حابب تسمو سريت أما حالي قلت زغنا على حالة توصلوا مودعات سلسلة أنواع زغنا عقبتك الساعة رغولو ورأس الاستمترقة أظن تحدي زغنا يعوي لك أحد إخوان تجليل أحد إخوان توتي من الرغاق الزوء وكذا تقول لها مساحة حالي زي كان أبكارسو سناي تجوار منبارو بزحف إيكا أكلو بزحف أكلو سرح سلازنا إذا مساحة حلف كوانا وراسة لسنة هلو أقتصما وراسة لسنة إعطاء ورقم كاري كنما هاربلو زخلنا عوي مساحة كم سقون بحرم المرأة كلنا حد عينك البيت تنهزلو مثل عوي حكي كنت فترين عني كمزيل المصلو ساقاطات تنسنالو بزر نايم اللاي نايم عكا ناوراء محارسة نايمية على مقاوي حلطة أدما صارت قبالة كمزيل المصلو كبتا تقابل نصرحو نوع عجبنا كده على فلتات مع أمز قوية لمعاك وزن فتبقى قزون حد عاوز هنا الدليل زي وراسة لسه أو زحيو أو زكنا صبر قوامي بكت زولو أو ولدنا زعرف لهم تزامنا يقول فوالا داري زي يقول سقطة الله أسر ولد تجري نايت مالا سلازي زنا صحف نخلص نتحف تجري نمفات عام بعلم قانون زماني نتوقف عندنا سرقسة بزحف سكون عدل زعصر له ركوتنا تحفون زرعنا له في تزجرنا له بزحف نصحتي تزحفه نحكمة التوصل تفنى وفتنا أو زلوا من صحفي فوتوه أو زي ترقص مجمرين زغنا عسل الزمان تزحفون نحكمة ساعتين وجيزة تعال حتى زي عملنا تاوي سرحوني زجرنا عدلوني أو زي ناي صحفتي كنعنا ناي زي بهالي عكيو ناي زلها محارسة قلت زغنا دقاف ناي محدار إيه ناي زي محار زي بهالي عبي أو زجروا زلو ونالت محازوت أحوال حاكمون بزحمة بتعاني لعليه سلازي أوزي كنمسح لو معك وزيد كذا نحرهم كنيات نزولنا صحفتنا عقولنا وياهم أجهم نزولهم معك نزول سهوا كلنا معكنا فولي مسكان وصلنا لنا بزاف كذي اسم ديروها تجمن مسكان مكورهم كذا تسلمون لنا حال محارسة كم زي المصادر سكاكات حيزوهم تزيزانهم كتصحولو كتصاصولو زدافع فرقان غيريا سلازي يتبعاونا نزعاوي كوري يتو نزي عقل سرحان هزوي كوزو أراح سسولة وغنون بوزي يزغلت بوزي يزغلت بوزي يزغلت إيما نخبز عينت كوري كوري نزغوهم بمحاربون بولكا أكلات كم من
ወለቲ ፈተው ተዓዱን ተመሳሳሊ ዝኾና ረዚል ምስጋና ኣለና ብዓዊ ከዓ ጸሓፍቲ ኣሕዋትና መናእሰይ መምህር መዝገበን መምህር ይብርሃን ዓብዪ ምስጋና ኣለና ከም ቢሮ ባህል ቱሪዝም ክልል ትግራይ ባገጣሚ ኮይኑ ከም ተዓተ ይበሃል ዝነበረ ምስ መምህር ይብርሃን ብዙ ስራሕ ዜና እንዳለ ዘለና ምስ መምህር መዝገበ ብርክተው ዝበሉ ክብረ በዓላት ኣብ መብዛሕትኡ መፅሓፍ መፅናዕታዊ ፅሑፍ ብምቕራብ ክስነዱ ብምግባር ኣፍልጦ ማሕበረሰብ ክዓቢ ብምግባርን ልዕል ኢሎም ክብሪ ትግራይ ኮይኖም ምስሊ ዓድና ንምቕያር ኣብ ዝግበሩ ሰፋሕቲ ስራሕቲ ዓዲ ይገለፁ ዝነበሩ ዘይፍለ ወናኒ መፅሓፊ እዩ ምስ ሓዉ መምህር ይብርሃን ኮይኑ እዚ መፅሓፍ ንመዓልቲ ተበርክቱ ጎኒ ጎኒ ካልኦት ዓበይቲ ስራሕቲ ዓብዪ ሰርሖም ዝነበረ ግዜ ስለ ዝነበረ እዚ መፅሓፍ እዚ እዚ ፍጥረት እዚ ናብ ዝብል ግዜ ዓብዩ ንለምዓት ንክንረኸብ ምክንያት ኮይኖም ንረክብ ዘለና ብጣዕሚ ልዑል ዝኾነ ሓጎስ እዩ ተሰሚዕና ያው የህነየና ክብል ንፈቱ ማለት እዩ ከምቲ በሃል ዝነበረ ትግራይ ዘሰባስባ ነገራት ብጣዕሚ ብዙሓት እዮም ዝብትንዋ ብጣዕሚ ውሕዳት እዮም ዝሕዝን ግን እቶም ውሕዳት ትግራይ ናብ ቃልዛ ዘእትይዋ ነገር እያ ትእከቦ ንበር ትብተለሉ ምክንያት ትግራይ ውሕድ እዩ ብጣዕሚ ብዘለዋ ኣቀማምጣ ብዘለዋ ትሕሶ ፍትሃዊ ፀላኢ ትግራይ ብዝሪእሉ መነፅር ትረአዩ ተሎ ትኽስክትብል ዘይትግባእ ዓዲ ጉዳይ ክርስዕ ዘይግብኦ ህዝቢ ዝነበረና ዓባይ ዓዲ እያ ዓሳኺ ኢላ ኣላ እዞም ከምዚ ዝመሰሉ ስራሕቲ ዝስርሑ ካብ ጥንሰቶም ጀሚሩ እስካዕ ውልደቶም እስካዕ ፍርያቶም ብብዙሕ መከራ እዮም ዝሓልፉ ከም ዕድል ኮይኑ እዚ ስራሕ እዚ እዩ ኣይሓለፈን ብናትና ትዕዝብ ዝተጀመሮ ግዜ ስለ ንፈልጦ ናብ ሕትመት ዝኣተየሉ መዓልቲ ስለ ንፈልጦ ናብ ከምዚ ዝመሰለ መርዓ ዝመፀሉ መዓልቲ ስለ ንፈልጦ ስለዚ ካብቶም ዕድለኛታት ሰባት ሓደ ኮይኖም ኣለዉ ማለት እዩ ካልኦት ዝሓልፍዎም ፀላያት ንፈልጦም ኢና ትሕሰብ ተሎ የማኽሩና ትበፅሕ ተሎ ከምዚ ዓይነት ድግስ ትብል ተሎ ብዓዲና ተረኪብና ጀኹም ንርከብ እቲ ታሪክ ካብ ዝሕጉሰካ ዘሕዝነካ ዘናድደካ እዩ ዝበዝሕ ከምዚኦም ዝመሰሉ ዓበይቲ ስራሕቲ ዝስርሑ ዝምርቑሉ ኣዳራሽ ይጠፍእ ዝሕተመሉ ገንዘብ ይጠፍእ ዕዳጋ ይስእኑ መንበሪ ናብ ናይ መፅሓፍ ስቶሪ እየን ሰብ ካብ ፍልጠት ይርሕቕ ካብ ናይ ሓሳብ ስነ ሞገድ ፅልኢ ፀለመ ይመርፅ ሓድነት ይግተለ ፀላቲ ንዓና ዘለዎ ሚዛን ናደፉ ይልዓቐና ዝተናዓቐ ማሕበረሰብ መጨረሻ ጠፋኢ እዩ ንሕና ወለድና ምጥፋእ ኣይመሃሩና ኣባና ወፅሒ ክጠፍእ እውን ንቡር ኣይኮነና ናይ ታሪክ ተሓታትነት ስለዘስዕ ስለዚ ባህሊ ምፅሓፍ ታሪክ ኣብ ትግራይ ድሕሪ ኩናት ፅንተት ከመይ ከም ዝዓበየ ምስክር እየ ወታደራዊ ኣሃድታት ታሪክን ዳርጋ መብዛሕትአን ሰኒዱ ዘለዋ ካብዚ ዝተረፈ ውልቀ ተጋዳላይ ኣብታ ዘጋፀቶ ህይወት ብዙሕ መፅሓፍ ይፅሕፍሎም በአጋጣሚ ዘመማትና እውን ተረፍ ሞት እየ ተረፍ መስዋዕት እዩ ካሊእ እውን ከም ሞያ ሓሲቡ ይፅሕፍ መፅሓፍ ፍልጠት ወለዱ ይስንድ ንፅባሕ ክተርፍ ምንባብ ባህሊ ክዓቢ ትግራይ እዚ ፅባሕ ንፅባሕ ዘይኮነ ዓብዪ ገዛ ከም ዘለና በዚ ኣጋጣሚ እዚ ኣብዚ ብዙሓት ተመራመርቲ ብዙሓት ሰብ ሃፍቲ ብዙሓት ፈተውቲ ዓዲ ብዙሓት ፈተውቲ ትግራይ ደቂ ትግራይ ስለ ዘለኹም እየ ዝልዕሎ ዘለኹ እዚ ናይ ሓደ ትካል እየ ገዛ ስለ ዘይኮነ ናይ ኩላና ተጋሩ እየ ገዛ ስለ ዝኾነ በዚ ኣጋጣሚ ሓደ የዋህ መንእሰይ የበላይና ሪፖርት አለቃ ፀጋይ ጨርቆስ ኣጋጣሚ ኣብ ስደት ካብ ዝነብሩ ወገናትና ሓደ ምዃኑ የፈሊጠ ስራሕ እዚ ክላለ ብሪ ሒዙ ክርአ ትግራይ ግርማ ተኻሊና ክሪኡ ካብ ዝደልዩ ሓደ ምንባሩ ስለ ዘፃወተኒ እዚ መፅሓፍ ናብዚ ዝወቅዕ ናይ ሕትመት ወፃኢ ብምሽፋን ዘይሕፈረና መንእሰይ ስለ ዝኾነ ንእውን በዚ ኣጋጣሚ ናይ ሓደ ፀሓፊ ሓላፍነት እስካዕ መፅሓፍ እየ ድሕሪ መፅሓፍ ናይ ሓደ ፀሓፊ ሓላፍነት ኣይኮነን ናይ ወገን እዩ ስለዚ እዚ
ብዙሓት ጸሓፍቲ ገጽ ሓጋዚ ክርዩ ብዙሕ ይቕንዘይ ምዃኖም ስለ ዝፈልጥ እዞም መናእሰይ መምህራን ናይ ገጽ ሰብ ከይርዩ ዝገበረ ኩርዓትና ስለ ዝኾነ ሃለቃ ጽጋብ የቀነይና ኮሚቴ ምድላው ፕሮግራሙን ብተመሳሳሊ ዘማርያስ ሆቴል እውን ከም ተዓተው ይበሃል ዝነበረ ኣብ ሰዓት ሓገዝ ሓቲትካ ምርካብ ኣብ ትግራይ ልሙድ እዩ ግን እቶም ንጥሪኦምን ናብዓሎም ካሊእ ፀገም ዘለዎም ስለ ዝኾኑ ሓቲትና ኣብ ለይ ንረኽበሉ ንረኽቦ ሰብ የብልና ምክንያቱ ንሳቶም እውን ካሊእ ሓገዝ ዝሓቱ ኮይኖም ስለ ንረኽቦ ኣብ ከምዚ ዝመሰለ ምድላው ከምዚ ዝመሰለ ኣዳራሽ ብነፃ ሂብካ ምሕጋዝ ንሓንቲ መፅሓፍ ምሕጋዝ እውን ኣይኮነትን ንክልተ ፀሓፍቲ ምሕጋዝ እውን ኣይኮነን ነቲ ናይዚ በዓል ናይዚ ፀጋ እዚ ወናኒ ዝኾነ ህዝቢ እውን ንምኽባር ስለ ዝኾነ ብዚ ኣጋጣሚ እዚ ሆቴል ዘማርያስ እውን ኣነ ከመስግኖም ይደሊ ብስቢሮይ ኣብ መወዳእታ ኣብ ቅነ በዓል ልደት እዩ መፅሓፍ ዝኽበር ዝምራሕ ዘሎ ስለዚ ኣካልቲ ፕሮግራምና ኣካልቲ ድምቀት ምድላውና እዩ ኮይኑና ዘሎ ብትኻሊእ ገጽ ከዓ እዚ ወቅቲ እዚ ብዙሓት ወገናትና ኣብ ፈቅዶ ዳስ ልዕሊ 5 ዓመት ካብ ፀሓይ ይኹን ካብ ንፋስ ካብ ዝናብ ይኹን ካብ ካልኦት መከራታት ዘይትሕል ምስ መሬት ተጣቢቦም ስጋን ዓፅምን ተሪፎም ሕክምና ሲኖም ለመና ዝቐነናዮ ቁስለት ትፈልጥዎ ይኹን ቃንዛ ኮይኑን ዘይኮን ቃንዛ ናብም ዝምንጡልና ኣካላት ምሕጋዝ ቀሪቡ ወገናትና ናብ መረበቶም ክምለሱ ዘይምቓሎም ሓደ ነገር ኮይኑስ ትቃንዛ እውን ብኡነ ከይልቐዘዮ ዝገብሩ ብዙሕ ሞራልና ዝገሉ ጊዜያት ነይሩ ስለዚ ኣብዚ ሰዓት ትግራይ ክልተ ገጽ ኣለዋ ብሓደ ገጽ ናይ ቃንዛ ብኻሊእ ገጽ ከዓ ናይ ሓጎስ ክልቲኦም ዘይፈላለዩ ምዃኖም ዘርኢ ምድላው እሞ ኣብቲ ቃንዛ ተሸሸካ ሓጎስካ ንጎኒ ምግዳፍ ንጸላእቲ ካሊእ ትርጉም ስለ ዘለዎ ቃንዛ ተረሲዕካ ኣብ ሓጎስካ ምትኳል እውን ቃንዛኻ ካሊእ ቃንዛ እናፈጠረ መጥፊእካ ስለ ዝኸውን ሚዛንና ሒዝና በዓልና እውን ኣግቢርና ፀገማትና እውን እናርኣና ኣብ ንኽብረሉ እዩ ዘሎ እሞ ብቱኻ ፈተና ተሸኒፍካ በዓልካ ከይሃስስ በዓልካ እውን እቲ ልርስዕ ንኸይኸውን ምግባር ኣብ ዘድልየሉ ምሕሳብ ምድግጋፍ ኣብ ዘድልየሉ ግዜ ውሽጢ ኮይና ኢና ክብሮ ዘለና ስለዚ ዜና ከቢድ ኮይኑ ቀሊል ኮይኑ ከቢድ ንክኾን ዝገብሩ ዓበይቲ ምድላዋት እዮም ረዘንቲ ምድላዋት እዮም ብዙሕ ዝደኸመሎም ብዙሕ ዝሓገዘሎም ብዙሕ ሰናይ ተግባር ዝተፈፀመሎም ስራሕቲ ስለ ዝኾኑ ኣብዚ እዚ ስራሕቲ መሳርሒ ዓቂቡ ንዝመፀ ማሕበረሰብ ንዝሓገዘ ማሕበር ንዝደገፈ ምምሕዳር ንዝፀሓፉ ፀሓፍትን ንዚ ፕሮግራም ምስላጥ ንዝሓገዙ ኣካላት ኩላቶም ብስም ቢሮ ባንክ ቱሪዝም ክልል ትግራይ ዓብዪ ምስጋና የቅርብ ይደሊ ኣብ ካልኦት ተመሳሰልቲ ስራሕ እውን ተመሳሳሊ ሕብረት ተመሳሳሊ ድጋፍ